صاحب السمو الملكي ولي كاس العالم هذا خصنا نفكروا ونبقوا كل عام خصنا نبقاو نشاركوا في بطولة العالم على 4 سنوات، ومشاركة المنتخب الوطني في بطولة افريقيا 4 سنوات، ومشاركة المنتخب المكتب الجامعي ديال الجامعة الملكية المغربية للدراجات التأم مباشرة بعد الجمع العام الأخير اللي تنعقد، واللي تندرسوا شهريا النقاط المبرمجه، وعلى راس اولا توزيع المهام بلجان، تشكيل المكتب، الموافقه على المشاركه في البطوله الافريقيه اللي تنعقد في القاهره في مصر، الطوافات التشالنج ديال الامير الجليل ولي العهد الامير مولاي الحسن، وكذلك طواف المسيره الخضراء اللي غادي يكون الاول غادي يكون في مدينه تارودانت، والثاني غادي يكون في المناطق الصحراويه ديالنا العيون وبوجدور والسماره، واللي غادي يجيو واحد المجموعه ديال الدول من افريقيا ومن اوروبا باش يشاركونا كذلك هذه البهجه هذه ديالنا في هذا السباق. وكذلك احنا قمنا المكتب الجامعي قرر باش يستدعي الشقيقه الجزائر، الفريق الوطني الجزائري، باش يجي يشارك معنا في طواف المسيره الخضراء ان شاء الله اللي غادي يكون في العيون، وبغينا الفريق الجزائري يحضر معنا، وذلك احنا قمنا بتوجيه الدعوه، ولحد الان مازال ما تلقيناش الجواب منهم. كذلك تدرس المكتب البرنامج ديال التكوين والتكوين المستمر، اللي هو الحلقه القويه ديال الجامعه، واللي غنعتمدوا عليه 3-4 سنوات، واللي المكتب الجامعي منكب باش ان شاء الله لابد باش نضمنوا اولا التاهيل ديالنا كيف ما العاده للالعاب الاولمبيه طوكيو، وكذلك لماذا لا بعد ما انفتحنا على اوراش ديال الدراجه، من الدراجه الجبليه ولا البي ام اكس ولا هاد الاوراش، خصنا لابد باش نحاولوا، علاش لا ما نحلموش ويكون عندنا ان شاء الله ميداليه في القريب العاجل. هذا هما اهم النقاط اللي تدرس المكتب، اللي هو عندنا اجتماع شهري كل شهر، والان غادي نقوموا بتوزيع المهام بين اللجان ديالنا. Je viens de France et je suis très heureux d'être ici au Maroc au service de la Fédération royale du Maroc pour participer avec les autres entraîneurs nationaux. Déjà leur apporter une partie de mon expérience, même s'ils sont déjà très expérimentés, leur apporter des techniques nouvelles, les renforcer dans leurs convictions et dans leurs idées parce qu'ils font déjà un très bon travail. Et ensemble, on va élever le niveau du cyclisme marocain avec l'objectif de 2020 pour les Jeux Olympiques de Tokyo. Évidemment, ça va passer par des étapes auparavant. On a à court terme le championnat d'Afrique qui aura lieu maintenant dans 3 semaines en Égypte. Donc on espère avoir de nombreux podiums dans les catégories élites, dans les catégories juniors aussi. On a le contre-la-montre. On espère qu'on aura des coureurs qui vont pouvoir bien s'exprimer pour ramener des médailles et pour continuer à asseoir la suprématie du Maroc sur le territoire, sur le continent africain, puisqu'il faut rappeler que c'est la Fédération royale du Maroc de cyclisme qui est la première fédération du continent africain. Et ensuite, justement, l'ambition des dirigeants du cyclisme marocain maintenant, c'est de pouvoir être également dans les meilleurs du cyclisme mondial. Et pour ça, ça nous demande beaucoup de travail. La fédération est prête à mettre les moyens pour arriver à ces objectifs. Donc on va travailler avec les entraîneurs nationaux déjà en place à cet objectif-là pour que le cyclisme marocain, pour que le peuple marocain puisse admirer ces cyclistes à la télévision au Tour de France, j'espère, dans un avenir proche. هاد السنة اللي دازت لعبنا بطولة إفريقية، خديت فيها 5 ميداليات إفريقية، 2 ذهبية، 2 فضية، وجوج نحاسية، وحدة نحاسية. وإن شاء الله دابا كنوجد السنة الجديدة إن شاء الله. دابا مع التواجد ديال المدرب الجديد غادي إن شاء الله كنتفائلوا يكون مستوى أحسن من السنوات اللي فاتت. بالنسبة للدورات اللي جايين، دابا جاية بطولة إفريقيا وألعاب محلية، يعني كل سيمانة تقريبا كيكون سباق محلي، كل مرة في مدينة في شكل في المغرب. وكاينة بطولة عربية يمكن في الجزائر، إن شاء الله يكون خير، إن شاء الله يكون خير، نبانوا فيها إن شاء الله. C'est important, hein? Quel âge tu as? 24 ans.
24 ans, et ben alors voilà, c'est le bon âge. Il faut continuer la carrière.